امام حسن بصری بے خانے میں آئیو بلنگ ڈنڈا لگایا کوندا لگایو اے بزرگ آئیو امام حسن بصری جو جے او لاج بننو تامے بشر حافظ کیڑو وا تھرے من دے حیران تھیا کدی بشر حافظ او پریا لیٹیو پیو دو نشے میاں پیو شاہ امام حسن بصری بشر جے متھا بھی او با بشر پٹ اٹھی جن جو بشر حافظ ہوندیو اللہ دے ولی تے نظر کرے کمبی ویو جی ماں کے حکم کیو وا ماما نے وٹ جہا ابا بشر سونجو نالوا سیموں جو نالوا ابا حسن بصری ہے ابا تے کرو مل کیو وا کرے نظر کرے تو جزائیں اج من صبح جو میں نظر کن کن جو ٹکرو پیو کاغذ جی ٹکری رستے سے واکھے میں مٹھے اللہ جو نام لکھلو ما چمی کند رکھی پنو کی سے میں کہ بھی یہ سین بچیا ابا بشرا تو جو کو اللہ جو نام کے چمی ننی ابا انی عمل جے کرے اللہ کریم تو کے معافی دئی چھڑی ہوئیو دا بشرا بھی ملنگ موالی فاللہ جے نام عزت گئی تا وقت جو ولی اللہ بن جیو انا وڈے آواز جو سبحان اللہ